आ जेडे बाबे फड़ा तड़ी ते लगे फिरते ना, आई एम मुश्किल कुशा ते आई एम हाजत रवा, इनू कहो सू कपड़े का तंबू ही बासा तो बगैर सानू खिलार के विखा दे। और कपड़े का तंबू बासा तो बगैर ही विखा दे। हर इंजीनियर दस सकता है मस्जिद की चौड़ाई इन्नी है, छत की लंबाई इन्नी है, थोड़े मकान की चौड़ाई इन्नी है लंबाई, लेकिन दुनिया का एक लेंटर ऐसा है जिहड़ा तंबू रब ने तानिया, दुनिया का कोई इंजीनियर नहीं दस सकता इसकी लंबाई कितनी है तो चौड़ाई कितनी है। फिर थले उन्हें दीवार भी कोनी बनाई, थंब भी कोनी बनाया, बीन भी कोनी पाया। एक लेंटर का मोटापा 500 साल का, एक लेंटर तो दूजे लेंटर का वाया दरम्याना जिहड़ा वो भी 500 साल का। देख लो मस्जिद च सीलिंग हुई है, विच बल्ब लगे ने, विच फानूस लगा है, किड्डा सोना लगता है। अल्लाह ने तू अपनी सीलिंग कराना है, विच बल्ब लाना है तो बड़ा राजी होना है, मौलवी जी 4 पैसे लग गए, कमाल हो गई। अल्लाह ने नेरी को भरात होए, कदी मकान की छत ते लम्मा पै के मेरी सीलिंग वाल भी वेख्या कर। किते 100 वाट का बल्ब, किते 200 वाट का बल्ब, किते 1000 वाट का बल्ब। चन जेड़ा ये जमीन की गुलाई के बराबर है, चन नालों 166 गुना बड़ा सूरज। एक बल्ब बालना महीने बाद बिल देना पैंदा, बोलते नहीं। एक बल्ब बालना महीने बाद बिल देना पैंदा, ओदे बल्ब रात नूं भी बलदे ने, बिल लैंदा। हवा चले तो बिल लैंदा, पखा चलदा बिल देना, मोटर चलदी है बिल देना। इन्नियां बारिशां होईयां ने, फड़ के पिंडां दे पिंड ही रोड छड़े, किन्ना बिल लिया। अल्लाह ने तेनू बिल देन दा चाह है, फिर 5 टाइम आ गए, वुजू करके अपनी पेशानी मेरे कदमां च रख दे, बिल मैं रब खुद ही अदा कर लवांगा। किवें तारियां दे अल्लाह ने नगीने जड़े ने, वेखते सही किवें आसमान खड़े ने। थम्मा थुम्मा ना कोई दिते थले पोल ने, सारे अख्तियार मेरे। ਧੀਆਂ देवे पुत देवे उस दी रजा, कुछ भी ना देवे ओनू कौन पूछेगा। भावें लख हंजुआं दे मोती रोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। ओए पानी ते जमीन नू खलार छड्डिया, बदला चो पानी दा फवारा कढ़िया, समुंदरां चो कड्डे मोती रोल रोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। ओ चिड़ी ते ममोले भी शंगारे रब ने, मोरा उत्ते रंग किवें चाड़े रब ने। कोयल ने सुनाए मिठे मिठे बोल ने, सारे अख्तियार मेरे अल्लाह कोल ने। ते गल बड़ी बाकमाल, ओ बंदे आ तू रब नालों नाता तोड़िया, जिन्हें तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच जड़े मोती गोल गोल ने, सारे अख्तियार मेरे। ये और गोल भी है, एवं अल्लाह के इख्तियार मखलूक नूं ना दिया कर। पूरी दुनिया का मुख्तारे कुल कौन है? अल्लाह कल्ला। ऊंची बोलो अल्लाह। आइए जरा गौर कीजिए, रब कौन है? अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। पूरी कायनात नूं रोटी देंदा कौन? रिज़्क देंदा कौन? कदी किसे जानवर नूं पट्ठे खांदे वेख्या जी? मझ पट्ठे खाती है, किवें खाती है? खुरली च सिर सुट के खाती है या तां करके खाती? बकरा पट्ठे खाता है, खुरली च सिर सुट के खाता है। खोती पट्ठे खाती है, खुरली च सिर सुट के खाती है। घोड़ा पट्ठे खाता है, बकरा पट्ठे खाता है, सिर सुट के खाता है। कदी वेख्या जे खीर दी परात आई होए ते मौलवी ने विच ही सिर रखिया होए? बोलो। पहलू मौलवी चमचे ना खीर प्लेट च पाएगा, फिर भी वो मूँह रख के नहीं खाएगा। अल्लाह ने मैं तेनू 2 फुट हथ लम्मे अता कीते ने, इन्हां हत्थां च चमचा लै, चमचे ना खीर चमचे ते चाड़ के मूँह च पा, खीर अगे सिर ना झुका, रिज़क अगे सिर ना झुका, रज़ाक अगे झुका। बोलो।
رزق اگے نہیں جھکنا، کدے اگے جھکنا ہے؟ رزاق اگے جھکنا ہے، عبد الرزاق اگے نہیں جھکنا، صرف رزاق اگے جھکنا ہے، عبداللہ اگے نہیں جھکنا، اللہ اگے جھکنا ہے، عبد القادر اگے نہیں جھکنا، صرف قادر اگے جھکنا ہے، عبد الرحمن اگے نہیں جھکنا، صرف رحمان اگے جھکنا ہے۔ اللہ صرف رحمان اگے کیوں جھکنا ہے؟ عبد الرحمن نے مر جانا ہے، جڑا رحمان ہے انہیں مرنا ہی نہیں۔ عبد القادر نے مر جانا ہے، جڑا کلا قادر ہے انہیں مرنا نہیں۔ عبد الجبار نے مر جانا ہے، جبار نے مرنا نہیں۔ عبداللہ نے مر جانا ہے، اللہ نو موت کوئی نہیں آنی۔ اس واسطے میں کہنا لوگو جڑا خالق ہے وہ مخلوق نہیں، جڑا عابد ہے معبود نہیں، جڑا ساجد ہے مسجود نہیں، جڑا فانی ہے وہ موجود نہیں، جدی قبر ہے وہ داتا نہیں، جڑا داتا ہے وہ دی قبر نہیں۔ داتا دا منع کی ہے؟ دین والا کتھے وے؟ لین والے تے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا، لین والے اتنے چڑھے۔ کیا جوڑ سے بول یہ اتنے کھلو کے آندہ تھلے ہو دے مت ماری مشرک۔ نعرہ تکبیر، حق حدیث، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ اور رب العالمین الحمدللہ بولو انسان تے حیوان او دا کھا کے پل دے، ہواواں چ نے اڈ دے، زمین تے نے چل دے، پانیاں دے وچ مخلوق وسدی، بنا ہتھا پیرا مچھی تیز نسدی، کچھو ڈڈو کیکڑے بھی نہری وسدے، پانی وچ کھیل دے تے پیری نس دے، پانی دے وسندے وکھو وکھ شکلاں، گنتی تو بار دنگ رہن اکلاں، گوہاں سپ سانیاں زمین لب لئی، کھڈا چرے ہاشی تسکین لب لئی، کھڈا چکمان دے کتھو کھاندے پیندے نے، اللہ جانے کی دا سوکھا نال جی دے نے۔ سنو ایک اور بھی مثال سونے ہو، دسا اللہ پاک دا کمال سونے ہو، لکڑاں چکون تے سیونگ پال دی، کیڑی ذات ہوتے دانا پانی کال دی، ماس کھانے شیر بگیاڑ پھر دے، بے شمار بار لینے واگ چھیڑ دے، ہاتھی رچ بندر اوارا ویخ لاؤ، کی وے ہندہ اونا دا گزارا ویخ لاؤ، لومڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں، او وینے تے کھاندے یارو راج روٹیاں۔ کون ہے؟ بولو کون دینا ہے؟ مرچان دی کرتن پھلان دی خشبو، اوے ہے نورا باندے نہیں، یہ دی حمد کریا کرے، دی تعریف بیان کریا کر۔ مرچان دی کرتن پھلان دی خشبو، رب سونے سچے ویکھو کیویں لئیے لکو، کیویں لگے ویکھو انگوراں دے گچھے، کنے سونے لگ دے نی نیویں تے اچے، موتیاں دے منگوں دیتے نے پرو، مرچان دی کرتن پھلان دی خشبو، جیویں جیویں کھائیے تے آؤندائے جلوہ، لاؤ کیلے دا چھلڑ کھاؤ تازہ حلوہ۔ جنہوں کیلا کھا کے تو ہی سمجھنا نہ ہے، سلفی صاحب انہوں کیلا ہوں دے چھڑنا چاہیے۔ الو دیا پٹھیا تینوں کیلا کھا کے بھی تو ہی سمجھ نہیں ہونی، اور کیلا فریج پیا ہوئے تو کدی باہر کٹ کے کیا کھا ذرا توے تے گرم کریا جی، جیویں جیویں کھائیے تے آؤندا اے جلوہ، لاؤ کیلے دا چھلڑ کھاؤ تازہ حلوہ، مٹھا کنے پایا ہی لاؤ گھٹو، گندہ بھی نہیں ہونا تے بو بھی نہیں آنی، کڑا پریا ویکھو متیرے دا پانی۔ کنوں آندے نے متیرہ؟ ایک بندہ کہنے لگا بڑی عجیب قدرت ہے تیری ربا، چھوٹی جی والی ایڈا وڈا دوانا تے ایڈا وڈا درخت تے چھوٹا جا امبلا چھڑے، وہ کدے ام تھلے ہی سو گیا، اتوں ام ڈگا تے دی نک تے وجہ، اٹھ کے آندا تو ٹھیک ہے تے دوانا ہوندا میرے والا کام ہو گیا ہے، تیری قدرت ٹھیک ہے۔
اللہ رب سمجھانتے ہیں تو منٹا جی پام جے فرو سمجھا لینا ہے وہ صحیح آتا آتا اتنے دعانا ہوں تو میرے والے تو کم نبڑ گیا سی تو ٹھیک ہے جیویں جیویں کھائیے تے آندا اے جلوہ لاؤ کیلے دا چلڑ کھاؤ تازہ حلوہ مٹھا کنے پایا جے لاؤ کھٹو مرچاں دی کرتن پھلاں دی خشبو گندا بھی نہیں ہونا تے بو بھی نہیں آنی کڑا پریا ویکھو متیرے دا پانی لال جے اگو دا تے سونی جیشو واہ اللہ تیری قدرت تو صدقے جا عجب کاراگری تیری نرالی مجھا گاواں کھاون توڑی پرالی صاف چٹا دودھ لینے اچو کون ہے الحمدللہ رب العالمین قرآن دا ایک مقام اور فرمایا یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین اس واسطے ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا یسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم ویوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر یا ایوہ الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید ایویں نہ کیا کر یا بہاول حق میرا بیڑا ہن کتے گئے جو بیڑے والے پھڑ کے پانی نے درباراں دے دربار تے کئی علا روڑ چھڑے پنڈاں دے پنڈ کتے گئے نے بھاول حق تے میرا بیڑا بول دے نہیں ہن وہ ایک پیر نو منجی دے چوکے نا وی آئی پی پروٹوکول دے کے انہاں سمندر لیا کے دریا دے کنارے تے لایا منجی دے اتنے چوکے نا سلوی صاحب منجی دے چوکے انہاں پیر نو لیا کے لایا منجی دے چوک لیا کے انہیں لایا چل بھی دریا دا رخ موڑ دے انہیں کہا موڑ جانا پریشان نہ ہو دریا دا رخ جدو او دے اتنے چڑھیا تے اگے چڑھ کے نس پیا ایک نو کنڈے دے پایا نو ویچی ڈگ پیا وہ کھوتے دے پترو تھوڑی حیثیت کی ہوئے تھوڑی تے پیٹ دے وچ ہوا بند ہو جے تسی او نہیں خارج کرن جو گے تے سمندرہ تے رکھ موڑ دے ہو مار مار کے لتر 100 تے اتو ہوکے دا پانی پاواں پھر مڈو شروع ہو جاں مقابلے رب دے کر دے ہو تھوڑی حیثیت کی ہے تھوڑے جسم دا ایک سوراخ بند ہو جائے تھوڑے لگ لو جائے لانتی ہو کی حیثیت وہ ایک حاجت روا تر گیا نا میں حاجت روا جی میں تو انہوں آپ ہی حاجت ہو گئی وہ کہنے لگے جی اتنے لیٹرین کو نہیں باہر ہی جانا پہنتا باہر بارش ہون رہی سی انہیں کہا باہر ہے کھلون نہیں دینی انہیں کہا نہیں کھلون دینی ہم لیٹرین دے تو کوئی نہیں ہن حاجت روا نو حاجت ہی اگے لائی پھر دی تے جیڑا اپنی حاجت تے کنٹرول نہیں کر سکتا وہ تیری میری حاجت روائی کیویں کر سکتا شیخ القرآن فرماندے نے کہ بابے نو آ گیا داڑھی چ چٹا وال شاہ جی وہ وال نو پھڑ گیا کہ والا ہو جا کالا انہیں کہا بکواس بند کر نہیں ہوندا میں وہ پھر آ کے والا ہو جا کالا انہیں کہا بکواس بند کر نہیں ہوندا بابا جی آندے نے جدا اپنے وال تے کنٹرول نہیں ہے تا بال دین تے کنٹرول ہے جے کہ کنہ دی گل کر دے ما یملکون من قطمیر کھجور دی گٹک ویکھی جے
گڈک دے وچ ایک دھاگا ہے تے گڈک دے اوتے ایک پتلی جی چلی ہے. اللہ نے مینوں چھڈ کے جنہ کو منگنا ہے دھاگے تے چھلکے دے بھی مالک نہیں. تے تھوڑیاں پکاراں قبراں چ سن سکدے نہیں. بولو آدھا نہیں نہیں بھابی جھوٹ بولتے نے سنتے نے. میں کیا قرآن کہندا ہے آ نظر وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور. میرے محبوب کہہ دیو مکے والیاں انا تے سجاکھا برابر نہیں, دھوپ تے چھاں برابر نہیں, اندھیرا تے روشنی برابر, مردے تے زندے برابر نہیں. بے شک میرے محبوب جنوں میں سنانا چاہواں انہوں سنا سکنا, جنوں تسی سنانا چاہو سنا سکدے نہیں. پھر بھی آندا نہیں نہیں مردے سن دے نے. اور میں کہا قرآن آندا انک لتسمیع الموت. تو پھر اللہ کہیں نے اگر سن لین تو قیامت تک جواب ہی نہیں دے سکتے. آدھا نہیں جھوٹ بول دے سن دے. میں کیویں سن دے اے جی آندے السلام علیکم یا اہل القبور تے سن دے ہی نے. میں کہو گی آندے نے وعلیکم السلام. میں کہا تو سننا ہے میں نہیں سندا وہ سن دے. تو میں کہا پھر مردہ وہ نہیں مولوی تو ہے انہوں کڈ لینا چاہیے تینوں اتنے پا چھڑنا چاہیے کیونکہ عقل نہیں نا تینوں ہے. اس واسطے پوری کائنات دا خالق کون؟ او خالق سارے جگ دا اے, او دے در تو سب کچھ لبدا اے. انہوں رازق انہوں مالک ہونا پھبدا اے. اسے دئی سب پیسارے نے سارے جگ دا داتا کلا اے. او دا ڈیرا عرش معلا اے. جنہ پھڑ لیا اس دا پلا اے. او لگ گئے پار کنارے نے. او دا جاری لنگر کھانا اے. انہوں کھاندا کل زمانہ اے. او دا شان بڑا شہانہ اے. او دے درد منگتے سارے نے. پوری یہ میرا یار ہے بھائی. انہیں ہر جمعہ میرے کو پڑھنا ہوتا ہے. جمعے تو بعد پھر انہیں روٹی بھی کھانی ہوتی ہے, پھر انہیں کرایہ بھی لینا ہوتا ہے. یہ میرا یار ہے بیلی ہے. میرے یار ایویں دے نے کیوں صدیقی بولتا نا. آئیے قرآن سنیے. اللہ پاک فرماتے ہیں جنت جانا ہے کہ نہیں تو ہاں سارے نے جانا نا. وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي. جنتیاں سا جنت وڑنا تو کی کہنا ہے الحمدللہ الذی وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي صَدَقَنَا وَعْدَهُ وَأَوْرَثَنَا الْأَرْضَ نَتَبَوَّأُ مِنَ الْجَنَّةِ حَيْثُ نَشَاءُ فَنِعْمَ أَجْرُ الْعَامِلِينَ وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي. جنتی کہہ رہے ہیں وَتَرَى الْمَلَائِكَةَ حَافِّينَ مِنْ حَوْلِ الْعَرْشِ
युसब्बिहून बिहम्दि रब्बिहिम वकुज़िया बैनहुम बिलहक़्क़ि वक़ील अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाह दे फरिश्ते भी रब दी हमद बयान कर दे। जिन्ना फरिश्तियां ने चुकिया ना अरश नूं, अरश दे पायां नूं, अरश नूं उठाया, वो भी आंदे युसब्बिहून बिहम्दि रब्बिहिम, वो भी सुबहान अल्लाह व बिहम्दि ही पढ़दे। ते जदों जन्नत च जाना जन्नतियां भी कहना अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। सारी दुनिया अल्लाह पाक बनाइए, सांझी होर शरीक न सानी काईए। मुर्गी दे विच आंडा न रोशन दान उसदा, रोजी पिया देंदा एक नगरान उसदा। कीती डाई फिट ते रखिया सच्चाए, बाहर निकले चूं चूं करदा बच्चाए। बिल्ली नू वेख के मां वल भजदा नसदा ए, आ गया दुश्मन मां नू दसदा ए। सज्जन दुश्मन दी इनू किन्ने गल समझाई है। सारी दुनिया अल्लाह पाक बनाई है। आंडा वेख्या जे कि नहीं? आंडे च कितनी चीज़ां ने? दो, एक सफेदी ते एक अलग ने, मिक्स ने अलग। आंडे नूं लोड किया, हिलिया फिर लाया, फिर हिलिया, छापर च पा के लाया, फिर हिलिया। अल्लाह ने मेरी रबूबियत वे आंडे नूं इन्ना हिलांदा रहा, मैं दी सफेदी ते जर्दी नूं आपस च मिक्स नहीं होण दित्ता। जे आंडे दी सफेदी जर्दी मिक्स हो जाए फिर की आने? आंडा गंदा, जिवें मुशरक गंदा है उवें आंडा भी गंदा है। साडियां बीबियां भैणां इहनूं कित्थे सुट्टदियां ने? गंदी नाली च, गंदी रूड़ी ते गंदी टोकरी च। अल्लाह ने तौहीद दी सफेदी च शिरक दी जर्दी मिक्स ना करके आई, तेनू भी गंदा अंडा समझ के जहन्नम दी टोकरी च वगा देंगे। फिर यही आंडा मुर्गी थले आउंदा है, देसी आंडा, फार्मी नहीं। फार्मी तो 40 दिन ही तैयार है, जरा मौलवी खाले 20 दिन ही तैयार है। हाँ बोल दे, मैं इस वास्ते बोल रहा कि मैं बटेरे खादे ने। अल्लाह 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 भी थोड़ियां मेहनत कबूल फरमाए। फिर वही आंडे की सफेदी का चूजा बनता है, सफेदी का, जर्दी का नहीं। जर्दी नूं अल्लाह उस चूजे की आंडे के अंदर खुराक बनाते हैं। फिर आंदे ने चूचिया बाहर आ गई। चूजा आंदा अल्लाह किवें आवा, छैनी को नहीं, थोड़ा कोई नहीं, बूहा को नहीं, बारी को नहीं। अल्लाह ने तेनों निकी छैनी दी, इनू अंदरों मार सू, छिलट टुट गई है, चूजा बाहर आ गया। बोर्ड एमनाबाद के स्कूल च नहीं पढ़िया, कुत्ते नूं वेंदा भज के मां दे परां च लुकदा कि नहीं? रब नूं छड्ड के गैरां नूं मुश्किल कुशा कहने वालो, केड़ी जात है जिन्हें आंडे की सफेदी ते जर्दी नूं मिक्स नहीं होण दित्ता? कौन है जिन्हें सफेदी का चूजा बना के जर्दी नूं खुराक बनाया? फिर कौन है जिन्हें ठूंगे मारन दियां जांचां दसियां? वो केड़ी जात ने जिन्हें बाहर लिया के नूं सज्जन दुश्मन दियां तमीज़ां दित्तियां? अल्लाह अगे भी सुनाइए। मां दे पेट दी पैकिंग कुप हनेरे ने, किवें जोड़ पे जोड़ दे सोने बंदिया तेरे ने। वलकद खलकनल इंसाना मिन सुलालतिन मिन तीन सुम्मा जअलनाहु नुतफतन फी करारिन मकीन सुम्मा खलकनन नुतफत अलकतन फखलकनल अलकत मुज़गतन फखलकनल मुज़गत इज़ामल फकसौनल इज़ाम लहमा सुम्मा अंशानाहु खल्कन आखर फतबारकल्लाहु ahsanul khaliqin। अल्लाह
کتے اللہ فرماندے نے هو الذی خلقکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم یخرجکم طفلا ثم لتبلغوا اشدکم ثم لتکونوا شیوخا. کتے اللہ فرماندے نے یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. کتے اللہ فرماتے ہیں والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم. ماں دے پیٹ دی پیکنگ کوپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. کاریگر کیویں اے گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے. پیشا مار گچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی. پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے. چل ہن ذرا ویخ مجھاں گاوانو گوبر پیشاب خون تے اونا تھاوانو خون پیشاب دیاں اندر نیرانے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تارانے مکھن دودھ ملائیاں بندیا رجنائے جدو بلائے مالک کنڈ کر بھجنائے. او غنی اسی منگتے سارے شک نہ کائیے ساری دنیا اللہ. بھائی تھلے کٹا چھڑیا انہیں 2 منہ مارے انہیں پورا دودھ حوانے چلائے. کدے واسطے؟ اور کٹے واسطے. بندے دے منہ ہی تھان پاؤ کنا لاندی ہے بول دے نہیں لایا کٹے واسطے تو نہیں نہ لیندا تو منہ تو پھڑ کے کھچ کے کٹے نو تھنا نال لا کے نا تے مائی دے اگے بند ہے وہ چمدی نالے چڑھدی نالے پتر چپ کر ساڈے نال ایویں ہونی ہے. آپ بالٹی پھڑی سو تھلے بہ گیا انہیں آنے پرتا کے ویکھیا میرا کالا تے میرے اگے بجا چٹا کتھوں بہ گیا انہیں تھن پھڑیا ماری سیدھی تار. اتو آواز آئی تھوڑے ماں پترا نہ ہوئی زیادتی ہے پر پوشل بھی نہیں ہلانی تے لت بھی نہیں ہلانی. ان حوانہ تون لگا اللہ نے میری ربوبیت پھر ویکھ کتے دودھ دا پریشر بڑا ہے تے تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نا انہاں بوتلاں دا منہ بھی ٹھائیں تے میں ٹکن بھی کونی لایا پر میری قدرت ویکھ ربوبیت ویکھ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا. ہر بندے دے کٹیاں تار بھی نہیں نکل ہن تار لگا کر من بین فرس و دم لبنا خالصا سائغا للشاربین. ایک بعد گوبر دی نالی پیشاب دی نالی خون دیاں نالیاں درمیان چ دودھ دی نالی. اللہ نے میری ربوبیت ویکھ کدی میں گوبر نو دودھ چ مکس نہیں ہون دیتا کدی پیشاب دی چٹ مکس نہیں ہون دیتی کدی خون دا قطرہ لبنا خالصا خالص دودھ میں دینا تے سبیلاں غیر اللہ دے ناں دیاں لان دے ہیں. خالص دودھ میں دینا کھیرا غیر اللہ دے ناں دیاں پکا کے ونڈن دے ہیں. خالص دودھ ہوئی ہے جڑا مجھ دے تھنا چو نکلے ہے یہ دے اندر نہر دا پانی پا خالص نہیں یہ دے اندر ڈیو پا مرنڈا پا خالص نہیں زمزم پا دے پھر بھی خالص نہیں. دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے. پٹھیاں دے وچ دودھ مشیناں لگیاں نے کالے تھنا وچ ویکھو تارا بگیاں نے. دودھ وچ دہی تے دہی وچ تھندا اے مر جانے مر جانا ہی مالک زندہ ہے.
ਢਿੱਡਾਂ ਦੇ ਵਿੱਚ ਭਾਂਡੇ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ, ਮੁਰਗੀ ਦੇ ਵਿੱਚ ਆਂਡੇ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ। ਕਿਤੇ ਬਣਦਾ ਪਿਆ ਬੰਦਾ, ਕਿਤੇ ਬਣਦਾ ਪਿਆ ਪਰਿੰਦਾ ਏ। ਮਰ ਜਾਣਾ ਹੀ ਮਾਲਿਕ الحمدللہ رب العالمین۔ ہن نعت اگلے سال سے الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ جڑے ساتھی تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما، اللہ سارے دا آنا قبول فرما، اللہ میری ماما بہنہ بیٹیاں دا آنا قبول فرما۔ میرے جماعت دے ماشاءاللہ نوجوان خطیب حضرت مولانا فدا الرحمان طیب صاحب، اللہ تعالیٰ انہ دی جوانی علم و عمل قوت بیانی چ اللہ برکت عطا فرمائے۔